السلام عليكم البنات، ان شاء الله تكونوا بخير والف خير ان شاء الله. اليوم une nouvelle recette لو لاير كيك. درتو بواحد المناسبه تاع وحده صاحبتي دارت لانيفرسير تاعها لا فيتي سي 40 ans. سيندي si tu passes par là je te fais un gros bisou نقول لك joyeux anniversaire plein de bonnes choses ان شاء الله. Donc j'ai profité l'occasion بعد هاد الغيبه كامل j'ai profité l'occasion قلت بلا غنفيلمي لا فيديو هكذاك moi نستفادوا كامل ونعطي لكم لا recette تاع plusieurs étapes تاع le layer cake très réussi. نبداو على بركه الله par le molly cake. Le molly cake هو هذاك الكيك اللي يديروه كامل في لي لاير كيك. يبريفير لو مولي كيك باسكو يجي شويه شاد نروحوا على لا جينواز دي شويه موالوز اي تو. دونك في لا ماجوريتي تاع لي لاير كيك سي دي مولي كيك اللي يديروا لداخل. دونك نحتاجو في هاد لا روسيت 3 œufs, 250 ml تاع لا crème fraîche liquide entière 30% de matière grasse, pas moins. 170 g تاع le sucre ou 250 g تاع la farine ou un paquet تاع la levure. Donc oui, il faudra faire la recette un moule تاع انا درت un moule تاع 18 cm de diamètre, mais تقدروا ديروا plus petit 15 cm, ça ira très bien. نبداو على بركه الله. donc on mélange le sucre et les œufs حتى يطلعوا bien. En bas, on rajoute la farine petit à petit. Pour ma part, j'ai rajouté la farine et la levure en 2 fois. نطلعوا لا كريم ليكيد تاعنا en chantilly. donc le bol et le fouet لازم يكونوا باردين بزاف. ديروهم في الكونجيلاتور pendant واحد une demi-heure حتى ل 1 heure. هكذاك لا chantilly تاعنا طلع bien et vite fait. et après on la rajoute في le mélange تاع les œufs, farine et sucre. Et après, on l'enfourne à 180 degrés pendant 20 minutes. وهنا البنات نفوتو لا كريم pour le fourrage تاع لو مولي كيك. انا جوتيليز لا كريم ماسكاربون شانتيي ولا لا كريم موسلين باسكو لا كريم او بور سي غراس بزاف وتقهم بزاف. دونك نحتاجو فيه هاد لا روسيت 250 غرام دو ماسكاربون, 90 غرام de sucre glace et 150 ml de crème liquide entière, 30% de matière grasse, c'est très important. Toujours كي نديرو لا كريم ماسكاربون شانتيي لازم البول والفوي يكون toujours بارد. donc on le met pendant 1 heure ولا une demi-heure في الكونجيلاتور هكذاك يبرد bien. انا هنايا جي دوبلي لو ميزور باسكو كان عندي ان اوتر غاتو ا فوري. دونك لا كونتيتي كانت كبيره بزاف. فوالا البنات انا درت هنايا 2 مولي كيك هكذاك لو غاتو تاعنا يجينا عالي. دو بريفيرونس لي مولي كيك ولا لي جينواز اللي ديروهم لا في وخليهم في الفريجيدير هكذاك يبردوا بيان ويشدوا روحهم لو لوندومان. دونك لا اون فا باسي او مونتاج دو غاتو.
Donc pour le montage نحتاجو un sirop pour imbiber. Le sirop غني على التعريف كيله تاع السكر مع كيله تاع الماء باردون et une rondelle de citron. انا j'ai choisi هاد le gâteau j'ai fait aux fruits rouges. Donc كان درت les fraises ou un coulis de framboise. Pour le coulis de framboise اللي زعما ما عندهاش ولا طيبي les fraises تاعك ولا les fruits rouges اللي عندك. طيبيهم avec un peu de sucre un peu d'eau حتى يدبالو كامل tu les mixes وتصفيهم و t'as un beau coulis de framboise ولا de fraise ولا donc كيما راكم تشوفوا لهنايا donc on a imbibé هذاك le biscuit molly cake j'ai rajouté la crème mascarpone chantilly le coulis de framboise ودرت لهم الفوق les fraises et après نتوما واش حبيتو avec quoi vous voulez fourrer. À cette étape-là, donc نديرو le gâteau تاعنا au frais هكذا كيشد روحو. En attendant, on va faire la crème au beurre à la meringue suisse, pardon. Donc نحتاجو 230 grammes de beurre mou لازم يكون bien mou. 130 grammes de sucre et 4 blancs d'œufs et un thermomètre. Au bain-marie, نخلطوا le blanc d'œuf, les blancs d'œuf pardon, مع le sucre. نديروهم فوق le bain-marie يسخنوا jusqu'à ce que le mélange atteint 60 degrés. Une fois le mélange تاعنا il a atteint 60 degrés, نديروه directement في le blender تاعنا ولا le robot تاعنا ونخلطوا لا مورينغ حتى تطلع elle blanchit حتى يكون عندها هذاك le bec d'oiseau. Une fois تكون عندنا la meringue, on rajoute le beurre mou petit à petit بالعقل حتى يتخلط bien ينسجم le blanc d'œuf مع le beurre تاعنا. هنا سمحوا لي البنات لا كاميرا تاعي توجور عندها واحد البروبليم elle pète des câbles donc كانت تفيلمي horizontale وما شفتهاش en plus j'ai raté enfin elle a pas filmé le montage تاع la crème au beurre. هنا راني ندير في la crème au beurre, je suis vraiment désolée mais promis la prochaine fois كي ندير un layer cake نوري لكم la méthode تاع le lissage وكيفاش نديروا la crème au beurre et tout. Je suis vraiment désolée mais bon عندكم une étape quand même. وهنا لا كريم او بور تاعي اللي قعدت لي دونك جي راجوتي غير شويه تاع لو كولورون دو روز بودري ولا ان فيولي يكون فريمون بال دونك جو لي راجوتي à la préparation et j'ai fait avec l'effet هذاك marbré sur le layer cake. هنا لو غاتو تاعنا اللي بريسك بري دونك نديروه او فريغو هكذاك لا كريم او بور تاعنا تحكم روحها. هنا راني نوجد لو ناباج اللي يجي من الفوق دونك جي في فوندر دو شوكولا. تقدروا ديروا شوكولا بلون ولا شوكولا ولا كيما حبيتو نتوما والاختيار تاعكم نتوما ولي غو تاعكم. دونك لا جي في فوندر دو شوكولا في هاد لا كولور روز بودري او بان ماري. جي راجوتي اون كويار ا سوب تاع الزيت.
فوالا البنات هنا لو غاتو تاعنا il est enfin prêt دونك خليته في الفريغو pendant واحد 1 heure هكذاك لو طون اللي درنا الميناج وغسلنا الماعن دونك on va passer à la déco. Donc j'ai utilisé les meringues avec les couleurs un peu girly, du rose, du violet, du blanc. Bon, le thème il était girly, donc j'ai utilisé la meringue. Après ntouma ou le choix تاعكم ntouma ou les goûts تاعكم كاين اللي ما يحبوش les meringues كاين اللي يحبوا les fruits كاين اللي يحبوا chocolat. Chacun ses goûts, donc à vous de faire marcher votre imagination à chaque fois parce que les goûts et les couleurs ça se discute pas. Donc كل واحد كيفاش يحب الجو تاعو كل واحد كيفاش يحب يدير الجاتو تاعو. Donc juste la recette c'est juste pour donner la base le moly cake, la crème au beurre et la crème chantilly mascarpone, elle est très facile. Voilà. Voilà le bonnet, le gâteau tana, il est prêt avec des couleurs girly, du rose, du violet, du blanc. Moi j'aime trop les couleurs ado, c'est trop tendance, c'est trop à la mode. Donc نشجع اي وحده دير les gâteaux ou n'importe quelle question, n'hésitez pas à me les poser en commentaire, il y a pas de souci, je réponds à toutes les questions. Pardon. من الجاتو للميناج دونك على بالي بلي كاين البنات يحبوا لي روسيت وكاين البنات يحبوا لي روتين دونك جي ميلونجي جي في ان ميلونج دو تو دونك لو لوندمان درت لو ميناج تاعي افون و جي رانجي واحد لو تيروار كان في خرده يا البنات كان في خرده دونك جي رانجي هذاك لو تيروار en même temps j'ai nettoyé à fond هذيك la salle de bain. Je voulais vous montrer هاد la petite brosse تاع les joints de carrelage باش هي تجي رقيقه وتدخل بيان في لي جوان انتر لي كارلاج دونك نستعملها في كلش نحك بها ميم لي تروك تاع وين يجوز الماء حاشاكم في ليفيي ما على باليش كيفاش يسموه هذاك لو تروك هذاك البوشون هذاك بريف دونك جو فولي فو مونطري سا اي جو فولي فو مونطري اوسي واحد لو رانجمون تاع التيروار تاعي هذاك التيروار كان فيه خرده مي با بوسيبل واحد الخرده اجبد حط لداخل اجبد حط لداخل دونك j'ai décidé باش جو لو رانج ونرتب كلش على بالك الدار كي تكون مرتبه على بالك وين كاين ديك الحاجه ما تتلفلكش. فوالا البنات بعد ما نقيت كاع لا سال دو بان تاعي مي فريمون افون حكينا كلش نيتوايينا كلش بلا جافيل اي تو دونك جيت نوري لكم لي تابي اللي شريتهم من عند ايكيا. فرانشمون البنات اللي ساكنين هنايا هاد لي تابي فرانشمون روحوا ديوهم ورجعوا لي بالاخبار اي سون او توب مي او توب دو توب دايرين كيما لا سيرفييت اي سون تري ابسوربون. في لا سال دو بان فرانشمون سي لو توب سي دي تابي دو بان دايوغ و جايين كبار تشوفوا داولي كاع على انفين داولي كاع هذاك الكوان لا سال دو بان تاعي صغيره تالمون درت الاخر تحت واحد تحت الاخر دونك اي سون تري غران. والحاجه اللي نحبها سي كو اون بو لي لافي ا لا ماشين ا لافي. انا ما نحبش هذوك لي تابي اللي فيهم لو ريفيتمون تاع انتي ديرابون من تحت ما تقدرش ديهم داخل لا ماشين باسكو يتفتت داك البلاستيك. Donc ça c'est très pratique et c'est très absorbant. Ou je voulais vous montrer aussi le tabouret, le fameux tabouret تاع Ikea شريتو لوليدي هكذاك بدا يكبر شويه دونك يغسل وحده دونك je l'ai acheté باش هكذاك يغسل وجهه وحده يغسل سنانه وحده. C'est très pratique et à avoir dans sa salle de bain. هادو c'est les produits à avoir dans sa salle de bain de chez Ikea. فوالا البنات حبيت باش نوري لكم اون استوس اللي نديرها tout le temps à chaque fois كي نكمل كاع لا سال دو بان تاعي جو بريسيز كي نكمل كاع لا سال دو بان تاعي وتكون نقيه جو باس ان كو دو دالكول ميناجي. هنايا درت عندي لو بارفان سيترون كاين دوطرو بارفان كل واحد ولو غو تاعو دونك جو باس ان كو دالكول ميناجي في لي تواليت تاعي حاشاكم وفي ليفيي تاعي سا ديزانفيكت اي ان بليس تخلي واحد لودور تري بون et ça sent le propre. On a l'alcool ménager, j'ai toujours utilisé après mon ménage. Un conseil ou ماشي un conseil بالكو تخلطوا لا جافيل مع الالكول ميناجي ها حوشكم بالكو. وهنا اون باس لهذاك لو رانجمون تاع هذاك القجر. البنات قولوا لي كيفاش تقولوا نتوما القجر قولوا لي في لي كومونتير قولوا القجر ولا كاين اللي يقولوا المتجر دونك حنايا في المنطقه تاعنا في قرايه نقولوا القجر دونك خليوا لي في لي كومونتير كيفاش تقولوا له لي تيغوا كيفاش تقولوا لهم عندكم في المنطقه تاعكم. فوالا دونك انايا نقيت بون جي فيدي هذاك لو تيغوا ونقيته بيان. البنات اللي عندكم لي زاستيس بور لي جوان تاع لي تيغوا راكم تشوفوا بلي صفار ولي كامل اي جي با تروفي دو سوليوشن. درت بيكربونات درت قالوا لي دونتيفريز درت العجب
وما يحبوش يولوا لي بيوضه. بريف دونك جي رانجي نحيت كاع واش كان يتريني لابا. هاد السلل اللي راكم تشوفوا فيهم جي اشتي اكسيون واقيلا 99 سنتيم بياس. دونك درت ان تيغوار بور لي بتيت سيرفيات، هذوك لي سيرفيات تاع الوجه. C'est très pratique les serviettes صغار en plus ما يديوش بزاف البلاصه. دونك جي مي لي بتيت سيرفيات sur le côté والكاسه اكدوا لي على ديك الكاسه. Ou sur le côté, j'ai mis mes masques, les j'utilise tout le temps, tous les jours et tout. Les حبيتو ندير لكم يعني واش هما les produits les j'utilise. Bon, maintenant je suis pas quelqu'un تاع la beauté ou là, mais j'utilise quelques produits que j'en suis contente. Donc les حبيتو نوري لكم le contenu تاع le tiroir تاعي واش فيه، نوري لكم y a pas de problème. Donc انا j'ai rangé كاع لي جوستانسيل تاعي. كما شفتوا هذيك البواطه ترانسبارونت ي نافي دو، مي انا ما عنديش واش ندير فيها. دونك لو بروميير لا بروميير بواط هذيك الصغيره ترانسبارونت درت فيها لي فيرني تاعي اللي جوتيليز طول طون، و لا دوزيام جي في لي كوتون تاع الديماكياج ميم سي جو مي ماكي با سوفون، مي بون سي براتيك دو لي افوار ا بورتي دو مان. فوالا البنات انفان هذاك لو تيغوار راه مرتب، ونقول لكم الصح راسي ترتب، كان مخلط راسي كان مخلط والله. دونك كلشي راه في بلاصتو صافي بليزير، وكلشي راه ابورتي دو مان. كيما راكم تشوفوا هنايا هذوك لي بواط ترانسبارونت صافي تري جولي. هذيك تاع الكوتون تيج كان ديجا عندي، جو لافي ديجا جي راشتي جوست هذه بار دو، سا سفون بار دو. وحده درت فيها لي فيرني تاعي، والاخرى فيها هذوك لي كوتون ديماكيونت. فرانشمون سي لو توب كي يكون دارك مرتب ولي تيغوار تاعك مرتبين، سي le principal. Voilà. وهنا البنات وريت لكم لو دوزيام غاتو اللي درتو pour ma copine. Donc elle a fêté ses 40 ans. درت لكم juste en photo هكذاك si vous voulez prendre des idées ou là. Donc voilà, j'espère هاد لا فيديو تكون عجبتكم. N'oubliez pas de partager, de liker, de commenter cette vidéo. ما بقى لي غير نقول لكم تبقاو على خير، تهلاو في روحكم، سلام.